ہبرانی تہا اے ہبر گوشتگ کہ موسمی حوالہ ءَ کہ موسم کہ بدل بیان ایں اور زاگانا کہ استیں ہر موسم کہ بدل باں تو زاگانا زیادہ زیادہ وتی آماچ ءَ زوراں۔ او اے موسم کہ آئیگا ایں یا موسم کہ ہتکا نوں سر بوتا، تو اے موسم ءِ توکا مارا ہمے گندگا آئیگا ایں درساں چہ پیش کہ زاگانی کہ استیں نزلہ، زکام، گٹ ءِ خرابی اور سینہ ءِ خرابی کہ استیں سک زیادہ پیداک ایں۔ ہر روچ کہ استیں ہمکا گونڈو زیادہ آئیگا ایں کہ مختلف جاگہ ہاسپٹلانی تہا ہر جاگے کہ استیں تو گندگا ئے کسانیں کسانیں زاگاں بگر 2 ماہ ءَ بگر تاکہ 10 سالی و 12 سالی استاں، آ زاگ کہ استیں اشانی تہا زیادہ متاثر بیانا۔ اور اشی ہمراہی ءَ لہتے انچیں بیماری بھی آئیگا ایں، سہرک ما گوشگا ایں کہ اے دوران ءَ کہ ویکسین ءِ تہا کمو مسئلہ پیدا بوتگاں۔ کووڈ 19 ءِ وجہ ءَ چہ یا مہلوک ءَ کہ استیں آئی گوما دلگوشی نہ داتا۔ تو اے ہبر ایشی ءِ تہا ما اے گندگا ایں کہ اے سال ءَ اے سردی ءِ موسم ہر وخت آ ایکس نہ بوتگاں، لیکن انوں مختلف علاقہانی تہا اے پاکٹس جوڑ بوتگاں۔ تو ہمودا چہ مریض مختلف جاگہاں چہ پیداکاں۔ اور اے ہم استاں۔ نوں اے یک دو بیماری کہ یا جاگہ بینت، ایشی ءِ علاوہ کہ استیں سردی ءِ وتی اثرات کہ استاں اور آ گیس یا دومی چیزانی ناپیدی یا کمزوری یا نزوری یا غریبی یا دومی ہرچی مسائل کہ استاں ملک ءِ تہا یا علاقہ ءِ تہا، آیاں شما شری ءَ واقف ئے۔ آیانی درساں زیادہ اثرات کہ استیں دو گروپ ءِ سرا کپاں۔ جی۔ یکے زہگانی اور دومی پیریں مردمانی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ انچو کہ پیرینانی امیونٹی، قوت مدافعت کم ہے، ہمے وڑا زہگانی بھی قوت مدافعت کم ہے۔ جی۔ اور آیانا کہ استیں سردی کہ استیں آیانی جسم ءِ سرا انتہائی زیادہ اثر دور دا اور آیانا کہ استیں متاثر کاں اور آیانی مختلفیں سسٹم، جی۔ دماغ ءَ بگر سینہ ءَ، لاف ءَ، پوریں چیزاں کہ استیں متاثر کاں اور آ کہ استیں آئیگا ایں۔ سیمی کہ بیماری ہما کہ پیداک ایں وردن ءِ حوالہ ءَ چہ، وردن ءِ حوالہ ءَ چہ ما اے پیما گوشیں کہ ظاہر موسم کہ بدل بوت اور وردن ءِ حوالہ ءَ چہ استاں ہما کسانی کسانی بیماری، ٹائیفائیڈ ءِ یک نوکیں شکلے آئیگا ایں دیما، آ انتہائی خطرناک ایں کہ آ عام دوایاں گوں آئی علاج نہ بیگا ایں۔ ہما کہ کامن دوا کہ موجود ایں، ہر وقت کہ ما آیانی علاج کرتا، آ کہ استیں نوں آیاں چہ علاوہ نہ بیگا ایں۔ ما آئی ءَ را ملٹی ڈرگ ریزسٹنٹ ٹائیفائیڈ گوشیں۔ آئی یک بلاہیں شکلے اور آئی کاسٹ ہمے کسیں کہ عام طور ءَ عام غریبیں مردمے یا متوسط طبقہ ءِ مردم ءِ قوت ءَ چہ ڈن ایں۔ مطلب آ 14 روچ ءَ یا 10 روچ ءَ ہاسپٹل ءَ بہ بی، جی۔ اور قیمتی انجیکشن ءَ بجاں روچے 5-6 ہزار کلدار ءِ۔ تو اے سئے چار پنچ انچیں چیزاں آئیگا آیاں کہ اے موسم ءِ توکا اور ما ہمے سمجھیں کہ ایشی ہمراہی ءَ کہ اے قدرتی آفات کہ ایشی ءَ را سالے نوں بوتا، گوستگیں دسمبر ءَ کہ استیں اتکا دنیا ءِ تہا اے کووڈ کورونا، نوں گوستگیں اے دسمبر ءَ ایشی ءَ را کہ سالے بوتا، پدا مارچ ءَ کہ استیں پینڈمک بوتا، پوریں دنیا ءَ کہ پھیلتا۔ اے سال ءَ کہ اے سال ءِ توکا اے انتہائی زیادہ اے بیماریانی پرچہ نزلہ، زکام، ایشی بھی شکل ہمیشاں، آیانی بھی شکل ہمیشیں۔ دومی بلاہیں یک نقصانے دیما اتکا ایشیں کہ اے سال ءَ ما ویکسین کہ استاں، ہر سال ما اے الرجی ءِ گونڈوانا جتگاں، آیانی سینہ خراب بوتگاں، آیانا جتگاں۔ اے سال ءَ آ ویکسین کہ استیں پوریں ایشیا ءِ ملکاں اشاں نیارتا، جی۔ ہمے کمپنیاں۔ اور افسوسی ہبر ایشیں کہ اشانا کس جست کنوک نی کہ بھئی شما اے ویکسین ءَ پرچا نیارتا۔ ما وتی پیما پٹ و پول مختلف جاگہاں کتا، لیکن پرائیویٹ کہ ہما ویکسین کہ بلیک ءَ کہ آئیگا اتاں مارکیٹ ءَ، آ انچو مہنگا اتاں، یک دو جاگہ انچو رستگاں، ڈنی ملکاں چہ سمگلنگ بوتگاں۔ تو آ کہ استیں انتہائی مہنگا ایں کہ غریبیں مردمانی اولا ہمے 500 روپیہ رستگاں۔ ہاں۔ نوں کہ استیں 1000، 5000 گیشتر بھی آیانی قیمتاں گوشگا آیاں اور آ ہم نہ رسنت مختلف۔ تو اے بوتا کہ ہما زہگ کہ آیانا ہر سال الرجی اور سردی بیماری بوتا، تو اے سال ای ویکسین نہ بیگا، اشی بھی تعداد تہا ہما یہ زیادتی کنگ ءِ یا بڑھائینگ ءِ وجہ جوڑ بوتگنت۔ جی واجہ، باز جوان۔ جی شرفداراں، گپ و مجلس بوگا ایں زہگانی نادراہی موسمی حوالہ ہاں، ڈاکٹر ءَ نادراہی مختلف قسم و مختلف جاور حال بیان کتاں، گوشتن کہ اے حوالہ چونی چونی نادراہی کہتے ہیں کووڈ 19 حوالہ و آئی اثرات اے بابت تو لازمی بازیں چیز میان استمانی سطح تالان انت، بلے ہر ملک وتی وس و واک ءَ کسے صحت ءَ یا جان سلامتی اولی نمبر ءَ کن و آئی ءِ واستہ زیادہ فکر مند ایں۔ لہتیں مئے وڑیں ملکانی حوالہ کہ آ اودا اے وڑیں دلگوش نیست انت، تو اے معاملات الما مختلف اینگل ءَ چارگ بنت۔ ڈاکٹر، یک گپے ہمشیں کہ نادراہی حوالہ اگاں چارگ بی، پرچہ کہ موسمی حوالہ تو بازیں نادراہی نام ہم کہ تو آہانی سبب ہم گوشتم۔ نوں ما شرپدار اشکنوکاں سرپدی دیگ لوٹیں یا ما ماتاں کہ آ ہم لوٹاں وتی چکاں پہریزاں۔ مجموعی طور ءَ اے دراہیں نادراہی کہ تو بیان کتاں یا موسمی حوالہ چے وڑیں گامگیج چست کنگ بیت، خاص کر وردن ءِ حوالہ، آہانی حفاظت ءِ حوالہ، تو اگاں لہتیں چیز شرپدار اشکنوکاں سرپدی دیگ۔ اولی چیز ہمیش انت کہ ہما چیز ما پیش ہر وقت وتی پروگرام ءِ تہا گوشتگ آں، ہما بیسک ہما انت۔ ہاں۔ بنیاد ہما انت کہ چکانی کہ استیں مات ءِ شیر، حفاظتی ٹیکہ اور آئینی خوراک اور پدا کہ استیں آئینی صفائی۔ ٹھیک ہے نا جی؟ اور اے بنیادی چیزاں اور اے چیزانی سرا کہ استیں ما اثر، توجہ بدیں۔ مجبوری یا تکلیف ءِ گپ اش انت کہ اے چیزانا ما یل داتا۔ ما اے چیزانا کہ استیں بنیادی توجہ نہ دئیں۔ پرچا تو گندگا ئے کہ مارکیٹ ءِ تہا مروچی باندا شیرانی یک انچیں جم ءِ گفیرے کہ مارا چہ مات شیرانی نام ءَ زیادہ زاناں۔ ہاں۔ یعنی ما ایکا شیرانی نام ءَ نہ زانیں۔ ہاں۔ آ کہ کایاں گوشاں کہ پلانی، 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 ما حیران بئیں کہ گوشی ڈاکٹر تو نہ زانے، ما واقعی ما نہ زانیں۔ اے خاطرا کہ آیانی وتی چیئے مارکیٹ ءَ ہر جاگہ اشکناں، یکے وتی زاگا را دا، دومی وتی زاگا را دا۔ دومی ایشیں ہاسپٹلانی تہا دننگا چوشیں بندوبست نے کہ اولا 90s ءَ یک بندوبستے در اتکا، نوں پدا شروع کنگا انت ڈاکٹرز کہ baby friendly hospital, baby friendly hospital. Baby friendly hospital ءِ مقصد اشیں کہ آودا مات ءِ شیرا را کہ استیں دیگ، مات ءِ شیر ءِ سرا توجہ دیگ۔ اچھا، سیمی اشیں کہ آئی ءِ تہا مہلوک ءِ کمزوری استاں، مئے ہم کمزوری استاں۔ تو اے دوئیں کمزوری کہ یک جاگہ ما سیمی کہ ہما اجارہ دار گروپ کہ برزا نشتہ کہ شیرا مارکیٹنگ کنگا ایں، آئی ءِ انٹرسٹ است انت۔ تو اے انفلوئنس ءِ حوالہ ءَ ما گندیں کہ ماتانی شیر کم بیان ایں اور ماتانی شیر کہ استیں کم بیان ایں۔ آودا چہ استیں چک ءِ واسطہ اولی ویکسین مات ءِ شیر ایں کہ انچو پیدا بی، بایدگیں مات ءِ گورا کہ استیں، میمیچی مات ءِ گورا بدینت۔ نوں دنیا ءِ تہا پیٹرن چینج بوتا، پیدا بیگا رند چکارا الگ ایر نہ کناں، بلکہ مات ءِ سینہ ءِ سرا ایر کننت، ہمودا کہ استیں آئی ءَ را اگر ریسسیٹیشن ءِ کسانیں چیزے ضرورت ایں صفا کنگ ءِ، صفا کننت اور ہمودا ایر کننت۔ نوکیں چکان است یکے وشیں۔ دومی مات ءِ شیر اولی گھنٹہ ءِ تہا، اولی ساعت ءِ تہا دیگ بہ بی یکے۔ دومی کہ استیں نوں یونیسیف ءَ ہم پیکیج داتا کہ اولی 24 گھنٹہ ءِ تہا سئے ویکسین گونڈوانا ہر جاگہ دیگ بہ بی۔ سیاہیں یرکان ءِ، ہیپاٹائٹس بی ءِ، اے ٹی بی ءِ، بی سی جی ءِ اور پولیو ءِ قطرہ ءِ۔ جی۔ تاکہ کہ استیں اے اولی روچا پروٹیکشن ءَ بزوری دنیا ءَ بیت۔ پرچہ دنیا ءَ آیگ ءَ پد آ مات ءِ لاپ ءَ صافیں آپ ءَ پد دنیا ءَ آیگ ءَ پد آ مختلف چیزاں چے کت کن، آئی ءِ امیونٹی کہ استیں درسانی گوما مقابلہ کنت۔ ما گندیں کہ چک زہگ کہ بیت تو دومی سیمی روچ ءَ چارمی روچ ءَ ہمے کہتیں کہ جی ایشی ءَ نزلہ زکام ایشیں۔ ظاہر ایں گس ءِ تہا دگہ یکے ءَ رستیں، کسے ءَ رستیں ایشیں۔ دومی ایشیں شیر ءَ رند آئی ءِ ویکسین ایں۔ ایشی ءَ پد اگر 6 ماہ یا 5 ماہ مکمل باں، ششمی ماہ یا 6 ماہ ءَ رند کہ استیں زہگارا باید ایشیں ما وردن ءَ شروع بکنیں۔ نوں وردن ءِ بارہ ءَ کہ استیں مختلفیں خیالاں، مئے وتی خیالاں لاتے کوہنیں کہ ما آیانا کہ استیں آیانی ہچ سائنٹیفک بنیاد، بیس، وجہ جوڑ نہ ایں۔ تو آیانی کہ استیں سوشل وجہ ایں کہ اے سردیں، اے گرمیں، پلانیں، ہما خوراک کہ اللہ ءَ گسا داتگ ایں، ہر جاگہ موجود ایں، استاں، باید کہ ہمایاں چہ ما یہ شروعات ءَ بزوریں۔ مات ءِ شیر، ویکسین، وردن۔ اے اولی سال کہ استیں، اولی 100 روچ کہ استیں چک ءِ واسطہ انتہائی ضروری ایں کہ ما اے چیزانی سرا زور بدیں۔ ما اگر اے چیزانی سرا زور بدیں اور چکارا اولی 40 روچا پیشتر اولی برسکا چک انچو پیدا بوتا، آئی ءِ جان ءَ مشودیں، آئی ءِ ناپگ ءَ صاف بکنیں، آئی ءَ را ویکسین بکنیں، آئی ءَ را مات ءِ شیر ءَ بدیں، آئی ءَ را گرم پراپر بکنیں۔ جی۔ نوں کہ استیں، ما لیبر رومانی تہا ہمودا کہ زہگ پیدا باں، آودا دگہ یک دو چیز ہمراہی ءَ کہ آئی ءِ ناپگ بندگی ایں، آئی ءَ را آکسیجن دیگی ایں، ہمودا یک ٹوپے کلاہے ہم ایر کنگ لازم ایں۔ جی۔ اشی مطلب شیں چک کہ مستریں سردی آئی ءِ سرا لگی، ہاں۔ تو باید ہمیشیں ما آئی ءِ سرا بڈکیں۔ ٹھیک ہے نا جی؟ نوں یک کسانیں کلاہے قیمت چکسیں؟ 50 روپے، 60 روپے، گیشتر نہیں، 100، 200 ہمیشیں۔ یکے جراب جوڑے، بنیانے۔ اے ہما بنیادی چیزاں کہ اشاں تو کہ استیں یک زندگی بچائینت کنے۔ جی۔ ما اشانی سرا توجہ تو نہ دیں۔ ہاں؟ سرمگ ءِ ڈبہ ای مارا گون ایں۔ ہاں، مورت مئے دستایاں۔ ٹھیک ہے نا جی؟ دگہ کہ استیں لہتے انچیں گندیں چیز کہ آ جراثیم ءَ پراں، آ مارا گون ءَ، آیاں ما چکرا چے کنیں، آ ایراں پیشا۔ نوں تو آیاں اے سرپد بیگا نئے کہ بھئی یک ویکسین پرس کا ماتارا لگی، آئی قیمت 50 کلدار ایں۔ آ چکارا کہ استیں خناک جڑکے بیماری ءَ چہ بچائینی کہ آئی اگر خدا نخواستہ آ چکارا بہ بی، آئی کہ استیں 70، 80 فیصد اے علاقہ یعنی تہا، مئے علاقہ یعنی تہا مرگ ءِ وجہ جوڑ بی۔ اگر آ بہ بچی ہم تو آئی استیں 20 روچ یا 25 روچ یا 15 روچ ہاسپٹل ءِ تہا خرچ بی۔ نوں آ ویکسین ءِ قیمت کہ استیں اگر مارکیٹ ءَ ہم بگرے 50 کلدار ایں، سرکاری ہم مفت رسی۔ آئی ءَ ما نہ جنیں، درسیں تکلیفاں برداشت کنیں۔ یک اگر پیریں بلوکے یا وتی چکانا یک زمانگے ءَ مورت استعمال کتا، ناپگا جتا، اے ہما خرابیں گند جراثیم ءَ گوں ایراں، ما ہمیشی ءَ را پدا ایشی سرمگا جنیں، ناپگا را دومی ءَ کنیں، انچو ما شہرا نشتگیں۔ مطلب انچو مارا گندے مئے پوچ وغیرہ درستیں چیز کہ استیں برابر آں، ما شہرا نشتگیں۔ لیکن آئی ہمراہی ءَ اے چیز کہ مارا گون آں، اے استیں تکلیف ءِ وجہ مردم ءِ جوڑ باں۔ جی، جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوکاں، گپ مجلس بوگائیں تو لازم دنیا ءِ توکا، شرپدار اشکنوک و چاروکاں، سائنس انچو دیما شتا، لازم سائنس ءِ علم و زانگ ءِ دیما روگ ءِ مستریں پائدہ اے بوتا کہ نوکیں خیال، نوکیں فکر، نوکیں تکنیک، نوکیں ہنر دیما اتکا۔ و اگاں میڈیکل سائنس ءِ حوالہ بچار، مزنیں تبدیلی اتکا، بازیں نادراہی بوتگاں، پیش زمانگا مردم بیران بوتگاں، کسے ءَ بلے من نزانتا چی نادراہی بوتا، آئی ءِ پجار نہ بوتا نادراہی ءِ۔ بلے مروچی بازیں نادراہانی پجار بوگانی، آہانی علاج بوگا ایں۔ پیش زمانگا ہمے گپ بوتا، بس اللہ وتی، اللہ قبول کتا و برتا۔ برگی بوتا، مردم ہمے تسلا وترا داتا۔ بلے ایشی مقصد اے نہیں کہ قدرت ءِ وتی نظامے است، نادراہی باں، بیماری باں، مرگ استاں، بلے قدرت ءَ یا اللہ ءَ انسان ءَ حکمتے ہم داتا، دانائی ہم داتا، زانتے ہم داتا کہ آئی ءَ فکر کنگ، آئی ءِ بارہ سوچگ، خیال گور کنگ، وترا پہریز کنگ، وترا محفوظ کنگ، اے ہوں قدرت ءِ اللہ ءِ داتگیں ہوش ایں، عقل ایں کہ انسان ءِ ذہن ءِ توکا استیں۔ بایدیں، انچو کہ ڈاکٹر گوشگا ایں، روایتی چیز باز استیں، پیش زمانگا نہ بوتا، مردماں کارمرز کتگاں، بوتگاں، بلے مرچیگیں دورا اسپیشلسٹ استاں، ڈاکٹر استاں، دگہ اے بابت ءَ رہشونی حوالہ سماجی سوشل ادارہ استاں کہ آ ہم سرپدی و زانت دیگاں۔ تو باید نوں ما نوکیں چیزاں، ہما کہ سائنس ءَ منیں، ہما کہ دنیا ءَ منیں، ہمائی ءَ ما قبول بکنیں و روایتی چیزاں کوشش بکنیں کہ آہاں مزوریں، پرچہ کہ نوکیں چیز کہ درتکا آ ضرور زیادہ فائدہ مند ایں، زیادہ اثر دور داں۔ تو اے بابت ءَ باید ما مجلس بکنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے پروڈیوسر میر احمد کاکڑ ہمے جستا ایں کہ کووڈ 19 ءِ حوالہ تو چکانی اثر ءِ حوالہ ہوں گپے گپ جاہ و لتیں گپ گیشیں جنے۔ و دومی ایش ایں کہ مروچی زمانہ گونڈیں چکاں اسکول ءَ سری روگ بوتگاں، ہمے سال ءَ لہتیں وقت ءَ اسکول ءَ شتگاں، پدا لوگ ءَ بنداں۔ نوں لوگ ءَ بنداں، لوگ ءِ معاملہ چہ وڑاں یک جاگہاں ڈن ءَ روچے ہم نہ گندی، لیب و گوازی ہم سستگاں، بازیں گونڈواں۔ تو اے اثراتاں چہ وڑا گندے آہانی ذہنی سرا اثرات، وردن ءِ حوالہ، اے بابت ءَ چے گوشے چکانی سرا کووڈ 19 ءِ لوگ ءِ بند بوگ و اے معاملاتاں چہ وڑا گندے؟ جی ہو۔ مطلب انچو کہ تو وت گوشتا کہ کووڈ 19 ءِ کہ استیں اثرات پوریں دنیا ءِ سرا کہ اتکگاں، تو آئی ءَ کہ استیں ہمے اثرات چکانی سرا ہم کامرز بوتگاں۔ اولی ایشیں کہ ایشی سائن سمپٹمز چی آں؟ کجا ہما طریقے ہیں کہ ما ڈائگنوز کت کنیں کہ اے چکارا کووڈ 19 بوت کاں؟ آئی ہمیشیں نزلہ، زکام، گٹ ءِ خرابی، سینہ ءِ تکلیف، جسم ءِ درد، لاپ ءِ رچگ، ایش انت۔ دگہ یک چیزے چکانی تہا اتکا بلاہیں، آ ایشا کہ 6 ہفتگ ءَ رند چکانی تہا دگہ یک انچیں تبدیلی اتکا کہ آ ما کاواساکی ڈیزیز گوشیں، آ دل ءِ سرا، شریان ءِ سرا، ما دل ءِ سرا اثر دور دا، زبان ءِ اور پوست ءَ کہ استیں دانگ درائگ، ہما وڑیں سنڈروم اتکا۔ ملٹی سسٹم سنڈروم آئی ءِ نام ہے کہ آ استیں مختلف سسٹمانا آئی ءَ چکانی گارا انوالو کتا۔ تو اے حوالہ ءَ مطلب چکانا کہ اسکول کہ بند کنگ بوتگاں تو اسکولانی بند کنگ یک مزنیں وجہ ہم ہمیشہ کہ زہگ کہ استیں ہمودا یک جاگہ آں اور اشانی تہا استیں ٹرانسمٹ بیگ ءِ یا کہ دومی ءَ را لگگ ءِ، پرچہ ایئر برون کہ استیں ڈیزیز ءَ آیانا کہ استیں مجبوری حالت آیانا اسکولانا بند کتا اور چے کتا۔ اسکولانی بند کنگ ءَ رند دنیا ءِ بلاہیں حصہ ءَ اے نوٹ کتا کہ چکانی تہا کجا کجا تبدیلی اتکگاں، کجا کجا مسائل اتکگاں۔ اولی مسئلہ اے اتکا کہ دنیا ءِ وتی جاگہانی وتی مسئلہ بوتگاں، مئے علاقہانی وتی مسئلہ بوتگاں۔ ہمودا کہ استیں بجلی یا دومی چیز نیستیں یا دومی چیز نیستاں، آودا کہ استیں آن لائن وانینگ اور اے چیز تصورات ختم ہے نا۔ آئی ترا گپ جنگ استیں بھی چی نہیں تو آئی را گوشے آ بیچارگ چی کت کنتے۔ چک کہ استیں لوگا کہ محدود بوتگاں، لوگ محدود نفسیاتی لاتے اثر بوتگاں۔ اشی توکا چائلڈ رائٹس ہم باز چیز نوشتہ کتا، بازیں ڈسکشن کتا کہ پیرنٹنگ کہ استیں، یہ پیرنٹنگ چون بی بی چکانی کہ استیں، آئینی وردن حوالے آ، آئینی ذہنی پروٹیکشن حوالے آ، اے مبی کہ آ گسا نشتہ، گسا موجود ہیں، شپ روچ آئی ار موبائل یا لیپ ٹاپ اور یہ ٹیب کہ استیں دستائیں اور ہمائی گوازی کنگائیں۔ ما دیستہ اشی اثرات زیادہ ہیں۔ ایشانی اثرات باز گندگ آتکگاں کہ چک ہمیشانی ابیوز، ہمیشاں گوں ابیوز بوتگاں۔ ایون آؤٹنگ بوگا نہیں، ایکسرسائز بوگا نہیں۔ اور مات کہ استیں، چک کہ استیں، درست کہ استیں، ہمیشی چکا دیکھ۔ آئیے اے پیمی اثرات بھی گندگا کایاں کہ کدی کدی چکانا پیش دارگا کہ کایاں، چک کہ کم و ناچاری کن گریتیں، ظاہریں ڈاکٹر گندی، نوکیں جاگہ گندی، آ وتی فوراً موبائل کشاں، چکارا پیش داراں، خاموش کناں۔ یعنی اسکرین چی آیانا کہ استیں شوق اے زیادہ بوتا۔ اشی اثرات چکانی ذہنانی سرا کپگایاں۔ مطلب اشی ار ہم ڈسکریج کنگ بوتا کہ اشیانا زیادہ چے مکاں، اشانی ایکٹیویٹیز لوگ تہا بہ بنتیں، آیانا ٹائم بہ دیئے، آیانا ٹائم باید دیگ بہ بی۔ اچھا، پدا درمیانا کہ اسکول شروع بوتگاں، اسکول کہ شروع بوتگاں، تو پدا آیاں دیستا کہ اسکول تہا کہ ہما ٹیچرز، ہما دومی اسکول ورکرز، دومی مردم کہ استاں، آیانی ٹرانسمیشن گونڈوانی تہا زیادہ گندگا کپتگا۔ تو پدا یک بوجے ہمے اتکا کہ بھئی اسکولانا دوبارہ ایگزامانا جلدی بکنے اور اے وانگا را چے بکنے۔ نو کہ استیں دنیا یک، اے سردیاں پد بوتکاں کہ استیں، یک نوکیں چیزے توکا بیتیں، نوکیں چیزے تا بیتیں۔ ویکسین آئے کہ استیں، اے دنیا اولی ویکسین ہے کہ انتہائی تیزی ءَ گوں اتکا۔ ہچ ویکسین یک سالے تہا جوڑ نہ بوتا۔ اگر ہیپاٹائٹس بی ءِ ویکسین ہے، اگر ٹی بی ءِ ویکسین ہے، اگر مطلب دومی ویکسین ہے، پولیو ویکسین ہے، اگر خناک ءِ ویکسین ہے، یک سالے یا دو سال ءِ قصہ نیا۔ اشانی سرا کم سے کم 15، 10، 20 سال لگتا کہ آیاں تحقیق کتگاں، چیز کتگاں۔ اے دنیا ءِ تہا اولی ویکسین ہے کہ انتہائی کوئکلی یعنی درساں کہ استیں وتی دروازہ پچ کتگاں، زرانی اور دنیا ءَ را کہ استیں سائنٹسٹ نشتگاں، سوچ کنگ شروع کتا، تجربہ شروع کتا کہ استیں آیاں اے ویکسین آرتا۔ بلے اے ویکسین ءِ مقصد کدی اے نہیں، دنیگا تک مئے نیما و نیتکا، دنیا ءَ شروع بوتا۔ نو یک ایشیں زہگانی تہا اے چکا کار کاں، آں دنیگا ریکمنڈیشنز نیستاں کہ زہگانی تہا 50 قسم ویکسین انچیں استاں کہ ٹائپس کہ آیاں WHO مختلف جاگہاں یونیسیف ٹرائل دیگا آیاں کنگا انت۔ انو کہ دو ویکسینز کہ استیں، یکے امریکہ ءَ شروع بوتا، فائزر ءَ، برٹش ءَ اور کینیڈا ءَ ایشاں شروع کرتا، رشیا وتیگاں شروع کنگا ایں۔ دومی استیں میڈورا، یہ کہ استیں دومی استیں ویکسینز کہ استیں، یک یا دو ویکسینز کہ اتکگاں۔ تو آیانی شروعات ہیں، لیکن چکانی واسطہ بھی ہمیشہ کہ آیانی ٹرائل لوٹاں کہ 12 اور 18 سالہ تک اے بکننتیں، پدا چکا سالہ بکننتیں۔ مئے گوشگ ءِ مقصد اش ایں کہ ما صرف اے آسرا یا منندیں کہ ویکسین کئیتیں اور ما پروٹیکٹ بئیں، بلکہ ویکسین تو پولیو بھی استیں، ما پروٹیکٹ نہیں۔ ویکسین ٹی بی بھی استیں، مارا بیگا ایں۔ ویکسین سہرکے ہم استیں، مئے زہگانا ہر دو روچا کہ استیں سئے مریض منی من دیستا سہرکے، ٹھیک ہے۔ ویکسین کہ استیں، یہ خناک اور اشانی استیں، دنیگا استنتیں مئے گورا۔ تو باید ہمیشیں کہ ما یہ چیزانی خیالاں وتیگاں بداریں، دنیگا تک استیں وتی صفائی خیال بداریں۔